هي ماڊل آهي ڪيو موبائل ايس پي 3000، جنهن جي لائٽنگ خراب هئي ۽ هن جا اسان جمپر ڪيا آهن، جيڪي جمپر توهان کي ٻڌائينداسين ته ڪٿي لڳندا. ڪنهن به هڪ بلف مون ٻنهي سائيڊن کان جمپر تار ڇڪي ارٿ وارو هن ٽن مون جنهن ۾ به هڻي سگهو ٿا، پهرين ٽن مون ڪهڙي ۾ به هڻي سگهو ٿا، ۽ ڪرنٽ وارو چوٿين نمبر واري ڪنيڪشن ۾ لڳندو، پوء هي لائٽ هن جي صحيح ٿي ويندي ۽ ٻرندي. توهان پاڻ ڏسي سگهو ٿا هن وڊيو ۾ جيڪي اسان جمپر لڳايا آهن، ۽ اهي توهان کي هاڻي اسٽارٽ ڪري موبائل ڏيکارينداسين. هي آهي ڪرنٽ جو جيڪو چوٿين نمبر ۾ لڳل آهي. هي موبائل توهان کي اسٽارٽ ڪري ڏيکارينداسين ته هن جي لائٽ ٻري ٿي يا نٿي ٻري.